فارغ ٹیم ملاوی گی سبحان اللہ موقع ملاوی گی دوارا کاتا نفل کول پدی اللہ دی امت لدمر اجر ورکی لکد مخکنو امتنو پینز سوکال عبادت او دی امت دوارا کاتا نفل منس کول دا دمر اجر لری موقع ملاوی گی جماعت تراشی مکروح ٹیم نئی ادرے گا دوارا کاتا تحییت المسجد وکا دا دا جماعت حق دے دورکات تحییت المسجد پا نپلو کی دی شمارف کوشش کوا دا پرزو نا علاوہ دورکات منس کوا کو پرزو کی سکا میرا اوزی نو اللہ بای پا دی نپلو سر ڈک کی اللہ بای پا دی نپلو سر ڈک کی اگا کمی با پی اللہ پورا کی نو دا دائمی گٹی دی چی دی طرف تا متوجیشو او دا عارضی گٹی چی دی دا پریدو كذلك ارسلناك الله ودغ رنگ لگلی منگتا پی امت پداس امت کی قد خلت من قبلها چی یقینا تیر شوی دی مخ کی دا دین اممون دیر امتو نستا دا امت نمخ کیم تیر شوی لتتلو علیهم الذی اوحینا الیک دا پار دا دی چی اولولی تا پدوی بانی اغا کتاب اوحینا الیک چی منگا وحی کڑی دا تا تا وهم یکفرون بالرحمن او دی انکار کی دا رحمان ذاتنا تپی قرآن اولولا قرآن سر با انقلاب راشی اولونا بای بدلش قل تورت اوایا هو ربی دغ زمان رب دی لا الہ الا ہو نشت دے لائق دا بندگی إلا هو مگر دخ کا یو ذات تے ددن علاوہ د بندگی عبادت قابل بل سوک نشت دے توکل تو علی ز توکل کوما بروسکم پا دغی ذات و الیه مطاب او دغی رب ترب تزما واپس للدی فرمائی کذالک ارسلناکا دغلنگی لگلی منگتو فی امم پداس امت کی قد خلت من قبلها چی یقینا تیر شوی دی مخ کی داغین امم دیر امتنا لتتلو علیہم اللذی دپار ددی چی تولولی پا دی باندی اللذی اغا کتاب اوحینا الیک چی وحی کڑی دا منگتاتا وهم يكفرون بالرحمن او دي انكار كي درحمن ذاتنا قل تورتوا يا هو ربي دغ زما رب دي لا اله الا هو نشت دي لايق د عبادت سيوا د دغ يو ذاتنا عليه توكل تو پا اغي الله باندي ز توكل كوما و اليه متاب او اغي رب ترب تزما واپس للي